أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النداء. بۇ نىدانىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى نىدا. يەنى نىدا دېگەن گەپ قىچىرىش دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەمنى قىچىرغان ۋاقتىمىزدا، بىر نەرسە قىچىرغان ۋاقتىمىزدا بۇ قانداق قىلىنىدۇ؟ قانداق قىچىرىمىز؟ نېمىنى، قايسى ھەرپنى ئەكىرىمىز؟ ئۇ ھەرپلەرنىڭ ئۆزى مانا قانداق ئىسىملارغا دېيىلىدۇ، قانداق ھالەتتىكى؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى قىچىرىش بولغاندىكىن، قىچىرىدىغان ھەرپ ھەم قىچىرىلغان ئىسىم، بۇنىڭكى ئوقۇلغان ئېراب. مانا بۇنىڭ ئۈستىدە نېمە قىلغان گەپ؟ توختىلىدىغان گەپ. وللمنادى النائي أو كالنائية وأي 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 وكذا أيا ثم هيا. والهمزة للداني واوا لمن ندب أو يا وغير وا لدى اللبس اجتنب. ۋە مۇنادا نائى ئۈچۈن، يەنى يىراق قىچىرىلغان نەرسە ئۈچۈن باردۇر ياكى يىراققا ئوخشاش قىچىرىلغان ئىسىم ئۈچۈن باردۇر، ياۋا، ئەيۋا، ئاۋا. شۇنىڭغا ئوخشاش ئەياۋا، ئاندىن كېيىن ھەياۋا دەيدۇ ئەمدى. ئەمدى نىدا دېگەندىن كېيىن، قىچىرىش بولغاندىن كېيىن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ بىر ئادەم بىر ئادەمنى قىچىرماقچى بولسا، ئۇنىڭغا قارىتا بىر تەلەپپۇزچۇ بار، يەنى بىر ئاغزىدىن چىققان بىر سۆز بار. ھەي پالانى، ھەي پۇكۇنى، ھوي دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ھەرپلەرچۇ بار قوشۇمچە. ئەمدى ئەرەب تىلىدىمۇ مانا مۇشۇنداق نېمىلەر بار، مانا ھەرپ دەيمىز. بۇ ھەرپنىڭكى ئۆزى ئەدئۇ دېگەننىڭكى ئورنىدا بولۇپ، ئۇ چاغىمىزدا ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم زىبەرنىڭ ئورنىدا بولىدۇ، يەنى مەپئۇلۇن بىھ. يەنى يا زەيدۇ دېگەن ۋاقتىمىزدا، ھەي زەيد دېگەن نېمە دېگەن گەپ؟ أدعو زيدا. مەن زەيدنى قىچىرىمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. مەن زەيدنى قىچىرىمەن دېگەندىن كېيىن، بۇ ئەدئۇ دېگەن گەپنىڭكى ئورنىدا يا زەيدۇ كەلگەن بولدى. كەلگەن بولغاندىن كېيىن يا دېگەن نېمىنىڭ ئورنىدا ئىكەن؟ ئەدئۇنىڭكى ئورنىدا بولغان بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن، يانىڭكى كەينىدە كەلگەن ئىسىم مۇنادا بولغان بولدى. يانىڭكى ئۆزى ھەرپ نىدا بولغان بولدى. ئەمدى مۇنداق بولدى، مۇنادا بولغان. ئەمدى قىچىرىلغان ۋاقتى ئۆزىدە شۇ قىچىرىلغان نەرسە ھەم يېقىن، ھەم نورمال، ھەم يىراق. مۇنداق بىر ئىشلار بولىدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەسلى بۇنداق بىر ئاشۇنداق ئادەتمۇ بار. ئەمدى بۇ ئەرەب تىلىدىمۇ، يېقىندىكى ئادەمگە قانداق ھەرپنى قىچىرىمىز، قانداق ھەرپنى ئىشلىتىمىز؟ نورمال ھالەتتىكىگە، يىراقتىكىگە. مانا بۇ ھەر بىرسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ھازىر ئەمدى شۇنىڭ ئۈستىدە دەۋاتىدۇ. ئەمدى مۇنادا، قىچىرىلغان. بىر مۇتەكەللىم بىر ئىسىم قىچىرىپتۇ. قىچىرىلغان ئىسىم بولغان شۇ ئىسىم ئۈچۈن نائى دېگەن، نەئا دېگەن يىراق بولدى دېگەن گەپ. مانا يىراق بولغان، يىراق قىچىرىلغان ئىسىم ئۈچۈن ياكى يىراق ئوخشاش. ئەمما ئۆزى يېقىندا، ئەمما مەنىۋى تەرەپتىن نېمە ئۇ؟ يىراق. مانا مۇشۇنداق مۇنادا ئىسىمغا نېمە ئىشلىتىدىكەن ئەرەب؟ بۇ ئەرەب بىرىنچىدىن يانى ئىشلىتىدىكەن. ھەي پالانى دېمەكسە، يا زەيدۇ، يا زەيدۇ دەيدىكەن. ئۇ چاغىمىزدا ئەڭ يىراقتىكى ئادەمنى، ھە، قىچىرىپتۇ بۇ دەپ بىلىدىكەنمىز. ئىككىنچىسىدىن ئەي، يەنى ئەي زەيدۇ دەيدىكەن. ئۈچىنچىدىن ئا زەيدۇ. ھە، ئا زەيد دەپ بولىدىكەن. شۇنىڭغا ئوخشاش ئەيامۇ يەنە يىراق ئۈچۈن ئىشلىتىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ھەيا. ھەيا دېگەن ئەڭ يىراق ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە يىراق ئۈچۈن ئىشلىتىدىغان مانا مۇشۇ ھەرپنىڭكى ئۆزى قانچە ئىكەن؟ بەش. مانا قاۋۇ، يا، ئەي، ئە، ئەيا، ھەيا. مانا مۇشۇ بەش دانە سۆزنىڭكى، كەلىمىنىڭكى ئۆزى، مانا بۇنى يىراق، يەنى مۇتەكەللىمدىن يىراق بولغان بىر ئىسىمغا نېمە قىلىدىكەنمىز؟ ئىشلىتىدىكەنمىز. ياكى ئەمەلىيەتتە يىراق بولسىمۇ، ئاشۇنداق ئىشلىتىمىز. ئەمما ئەمەلىيەتتە يېقىن بولۇپ، لېكىن مەنىۋى تەرەپتىن بۇ ئادەم نېمە قىلىدىكەن، ئۇنى كۆڭلى يىراق. يەنى ناھايىتى جىق، يۈكسەككە نېمە قىلىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە يەنە نېمىنى ئىشلىتىدىكەن يەنە؟ بۇ دانە بەش دانە ھەرپنىچۇ ئىشلىتىدىكەن. بۇ ھەجەنى ئىشلىتىدىكەن. ئەمدى ئەمەلىيەتتە، مەسىلەن، يېقىن بولسىمۇ، ئۇنى يىراق دەپ ئىشلىتىشنىڭ ئۆزى يا ھۆرمىتى بەك ئېشىپ كەتكەنلىكتىن، مەن ئۇنىڭ بىلەن نېمە قىلىمەن، ئارىمىز بەك يىراق، بەك ئۇلۇغ ئادەم دەپ، بۇنداق بىر ۋەزىيەت بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇنى كۆزگە ئىلماي. يېقىن يەردە تۇرسىمۇ، گويا قەلبىم ئۇنىڭ بىلەن يىراق، ئىككىمىزنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق دېگەندەك قىلىپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بەش دانە ھەرپنىڭكى بىرىنى نېمە قىلىدىكەن؟ ئىشلىتىدىكەن. ھەمزە يېقىن ئۈچۈندۇر. دانى، دانا يەدنۇ دەيدۇ، يېقىن دېگەن مەنىدە. دۇنۇ دېگەن يېقىن. ئانداق بولغاندىكىن ئەزەيدۇ دېگەن يېقىن ئادەمنىڭكى ئۆزىنى ئەزەيدۇ دەپ ئىشلىتىدىكەن. ۋە ۋا ئانداق بىر كىشى ئۈچۈنكى نەدىپ قىلىندى ئۇ كىشىنى. يەنى قىچىرىلدى. يەنى بىچارە بولۇپ، مۇتەكەللىمنىڭ ئۆزى شۇنداق دەردى يېتىپ، ئانىغا ياردەم تەلەپ قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ بىر مۇنادا بولۇپ، مۇنادانىڭكى مەندۇب بولغان نېمىسى ئۇ قىسمى. بۇنىڭغا ۋانى نېمە قىلىمىز ئۇ يەردە؟ ئىشلىتىمىز. نېمە دەپ؟ ۋا زەيدا، ۋا ئاپا، ۋا ئۇمما دېگەندەك ئەرەبچىدە. ۋاي بابا دەيدۇ ئەمدى. ۋاي ئاپا، ۋا ئۇمما دېگەن نېمە دېگەن گەپ؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ۋاي ئاپا، ۋاي ئاتا دەيدۇ ئەمدى. ئا بالىنىڭ ئۆزىگە، ئا كىشىنىڭ ئۆزىگە بىر دەرد يەتكەن بولسا، شۇنىڭغا نېمە قىلىش، ئىچىنى ئاغرىتىپ، ئاتىسى بىلەن ئاپىسى بۇنى كەلسۇن دەپ، بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلدۈرىدۇ، بۇنى نېمە دەيمىز، ئۇنى مەندۇب، مۇتەفەججەئۇ ئەلەي دەپ نېمە قىلىدۇ، دەرد يەتكەن ئادەم دەپ ئىشلىتىدۇ. بۇ يەرگە بۇ مۇنادا بولۇپ، ئۇ چاغدا بۇنى نېمىگە ئىشلىتىدىكەنمىز؟ ئۇ ئىسىمغا ۋانى ئىشلىتىدىكەنمىز. ۋا زەيدا، ۋا ئابا، ۋا ئۇمما. ۋاي ئاتا، ۋاي ئاپا دېگەندەك، ۋاي ئاكا، ۋاي پالانى پۇكۇنى دېگەندەك، مانا نېمە دېگەن گەپ، ماڭا دەرد يەتتى، مايام قۇتۇلدۇرۇۋال، ماڭا ياردەم قىل دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ياكى يانى ئىشلىتىمىز دەيدۇ مەندۇبنىڭ ئۆزىدە. ئىككىنى ئىشلىتىدىكەنمىز مەندۇبتا. بىرسى ۋا، يەنە بىرسى يا. يا زەيدا، يا ئۇمما، يا ئابا، يا ئەخى دەپ ئاشۇنداق نېمە قىلغان گەپ، قىچىرىدىغان گەپ. ۋە ۋادىن باشقىسى، ۋادىن باشقىسى، مانا لەپز بولغان ۋاقتى ئۆزىدە ساقلىنىدۇ شۇ باشقىسىنى ئىشلىتىشنى. ئەمدى ۋادىن باشقىسى. ئەمدى ۋادىن باشقىسى نېمە بولاتتى؟ يا بولاتتى. يانىڭكى ئۆزىنى مەندۇب ئىشلىتىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم مەندۇب بىلەن، يەنى مۇتەپەججا ئەلەي بىلەن نورمال مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى بۇ يەردە نېمە قىلىپ قالىدىكەن؟ ئارىلىشىپ قالىدىكەن. ھو، بۇ مەندۇبمىدۇ ياكى نورمال قىچىرىۋاتىدىغانمىدۇ دەيدىغان، مانا مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋانى يانىڭكى ئۆزىنى ئىشلىتىشكە بولمايدۇ. يا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغ يا ئىشلىتىپ قالساق، ئۇ ئادەم، ھېلىقى ئاڭلاۋاتقان ئادەم، ھە، بۇ ئادەم ھېچقانداق نورمال بىر كىشى دەپ، گېپىگە كۆزگە ئىلماي دەيدىغان گەپ. ئەمما بۇنداق بىر ئېھتىمال بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇ يەنە يانى ئىشلەتمەي، نېمە، ۋانى ئىشلىتىمىز. ۋا بابا، ۋا پالان پۇكۇنى دەيمىز. ھەي پالانى دەپ قويساق، يا ئابى، يا ئۇممى، يا پالانى، ھەي پالانى دەپ قويساق، ھە، بۇ ئادەم ھېچقانداق نېمە قىلماپتۇ، ھېچقانداق بىر ئىش بولماپتۇ دەپ قالغان. بۇنداق بىر ئىلتىباس بولۇپ قالسا، جەزمەن ۋانى نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئىشلىتىمىز. وغير مندوب ومزمر وما جاء مستغاثا قد يعرى فاعلما. مەندۇبنىڭ باشقىسى ۋە مۇزمەرنىڭكى باشقىسى ۋە ئانداق بىر نەرسىگە كەلدى، ئۇ نەرسە مۇستاغاس بولۇپ، ياردەم تەلەپ قىلىپ. مانا مۇشۇنداق بولغان نەرسىنىڭ غەيرى گاھا مانا خالىي قىلىنىدۇ ئۇ باشقىسىنى، مانا نىدانىڭ ھەرپىدىن نېمە قىلغان گەپ؟ خالىيچۇ قىلىدىغان گەپ. سەن ئۇنى نېمە قىلىپ قوي، ئۇنى بىلىپچۇ قوي دەيدۇ ئەمدى. بۇنى نېمە قىلىپ قوي، ئۇنى بىلىپچۇ قوي. ئەمدى مەندۇبنىڭكى باشقىسىنىڭكى ئۆزىدە نىدانىڭ ھەرپى چۈشۈپ كەتسە بولىدۇ. ئەمما مەندۇب بولغان ئىسىمنىڭكى ئۆزىدىن مۇتەپەججۇ ۋا ئاپا، ۋا دادا دېگەن ئايەدىن نىدانىڭكى ھەرپى بولغان ۋانى چۈشۈرۈۋېتىشكە بولمايدۇ. ئۇ نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ئاپا، ئاپا دەيمىز ئەمدى. ئەرەب تىلىدا ئۇنداق دېگىلمەيدىكەن-دە. ئۇمما، ئۇمما دەمدۇ، ئاشۇنداق دەيدىغان شۇ. بۇ بولمايدۇ دەيدۇ. ئەمما مۇزمەرنىڭكى غەيرىدىمۇ ھەم چۈشۈرۈشكە بولمايدۇ. مۇزمەرنىڭكى غەيرىدە چۈشۈرىمىز. ئەمما مۇزمەردە، يەنى ئۇ ئىسىمنىڭكى ئۆزى، مانا مۇنادا بولغان ئىسىم ئۆزى زېمىر بولغان ۋاقتىمىزدا نىدانىڭكى ھەرپىنى بۇ يەردە قەتئىي چۈشۈرگۈچى بولمايدۇ. ئۇ يەردە ھەرگىزچۇ بولمايدۇ. مەسىلەن، يا ئىيياكە دېگەن يەرنىڭ ئۆزىدە ئۇ يانى چۈشۈرۈۋېتىپ ئۇنداق قىلىش قەتئىيچۇ بولمايدۇ. يەنە شۇنداق، يەنە ئۇ مۇستەغاس بولۇپ كەلگەن ئىسىمنىڭكى باشقىسىدا خالىي بولىدۇ. مەن مۇستەغاس بولۇپ كەلگەن ئىسىم قەتئىي بولمايدۇ. يەنى نېمە دەپ؟ يا لە زەيدىن، ۋاي بۇ زەيد، يا لە زەيدى دېگەن گەپ. ۋاي بىچارە زەيدكە دەردى يېتىپتۇ، ئۆلەي دەپتۇ، كۆيۈپ كېتىپتۇ، ۋاي ياردەم قىلىڭلار دېگەن گەپچۇ بولىدۇ. مانا بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇنىڭدا يانى چۈشۈرۈشكە بولمايدۇ. مانا مۇشۇ يەردە ئۈچتىن باشقا ئىسىم كەلسە، مەسىلەن، نورمال مۇنادا ئىسىم. نورمال مۇنادا ئىسىمچۇ بولۇپ كېتىپتۇ. كەلگەن بولسا، بۇ ئىسىمدا مانا چۈشۈپ كەتكەنلىككە بىر قەرىنە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشۈرۈۋاتىمىز. يۈسۈپ ئەرز ئەنازا دېگەندەك قۇرئانى كەرىمدە يەنە ئاشتاق كېلىدۇ. ۋە زاكە فىسمىل جىنسى ۋەل مۇشارىدە قەللە ۋە مەن يەمنەھۇ فەنسۇر ئازىلە. ۋە شۇ چۈشۈرۈۋېتىش، نىدانىڭكى ھەرپىنى چۈشۈرۈۋېتىش ئىسىم جىنستا. جىنس بولۇپ ئىسىم كەلگەن، جىنس بولۇپ كەلگەن ئىسىمدا ۋە ئىشارەت قىلىنغان ئىسىمنىڭكى ئۆزىدە ئاز بولدى بۇ چۈشۈرۈۋېتىش. نىدانىڭ ھەرپىنى چۈشۈرۈۋېتىش نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئاز دەيدۇ. ئاز بولغانلىقى ئۈچۈن شۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى قەتئىي بولمايدۇ دەيدۇ. لېكىن ۋە بىر ئادەمكى توستى بۇ چۈشۈرۈۋېتىشنى. مەسىلەن، ئىسىم جىنس، ئىسىم ئىشارەتتە نىدانىڭ ھەرپىنى چۈشۈرسە قەتئىي بولمايدۇ دەپ ئاشتاق ئادەم بولسا، سەن ياردەم بەرگىن. مانا ئۇ ئادەمنى تەنقىدلىگۈچىگە. يەنى ئۇ ئادەملەرنىڭكى تەنقىدلىگۈچىگىكەن، يەنى ئۇ ئادەم قەتئىي بولمايدۇ، چۈشۈرمە، نېمە قىلساق، چۈشۈرسەك بولمايدۇ دەيدۇ. بولمايدۇ دەپ توسقان ئادەم سەن ئۇنىڭغا نېمە قىلغىن، ئۇنىڭكى قارشى تۇرىدىغان چۈشسىمۇ بولىدۇ دەيدىغان ئادەم بار. بۇنى ئەمدى ئۇلار نېمە قىلىدۇ؟ تەنقىدلەيدۇ. تەنقىدلىگەندىن كېيىن ئۇنى ياردەم، ياق، نېمە بولدىكەن چۈشۈرسە، قۇرئانى كەرىمدە شۇ كەلدى مانا، ئىسىم ئىشارەت بىلەن. ھە، ئۇنداق بولغاندىن سەن بولمايدىغان نېمە دەلىلىڭ بار؟ بىزنىڭچۇ ئىسىم ئىشارەت، ئۇنىڭدىن باشقا، ئىسىم جىنس، مۇشۇنداق ئىسىملاردىن نىدانىڭكى ھەرپىنىڭكى چۈشۈپ كېتىشكە دەلىلىمىز بار. بار بولغاندىن كېيىن بىز بولىدۇ دەيمىز. سەنمۇ بۇنىڭغا نېمە قىلغىن؟ ياردەمچۇ بەرگىن. ۋاي بولمايدۇ دېسە، ماقۇل دەپچۇ نېمە قىلمىغىن، ئۇنى تۇغمىغىن دەيدۇ. مەسىلەن، ئايەتنىڭ ئۆزىدە، سۇممە ئەنتۇم ھائۇلائى تەقتۇلۇنە ئەنفۇسەكۇم. ئاندىن كېيىن سىزلەر، ھەي بۇلار، مېنى ئۆلتۈرىسىلەر سىلىنىڭكى نەپسىڭنى. يەنى ئۆز-ئۆزۈڭنى ئۆلتۈرىسىلەر. دەپتۇ مۇشۇ يەردە، ئەنتۇم ھائۇلائى دېگەن يەردە، يا ھائۇلائى دېگەن يانىڭكى نىدانىڭ ھەرپى مانا ئىسىم ئىشارەتتە بولغان ھانىڭكى ھائۇلانىڭ ئالدىدا چۈشۈپ كەتتى. قۇرئانى كەرىمدە كېلىپتۇ. قۇرئانى كەرىمدە كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە دەيمىز ئۇنى؟ دۇرۇس دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر توسقان ئادەمنىڭ ئۆزىگە قەتئىي بولمايدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلماي؟ ھە؟ ئۇنىڭغا نېمە قىلماي؟ ئۇنى تەنقىدلەنگەن ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىلغىن؟ ھە، بولىدۇ دېگەن ئادەم توغرا بولغاندىن كېيىن بۇنىڭغا ياردەمچۇ قىلغىن دەيدۇ ئەمدى. وابن المعرف المنادى المفرد على الذي في رفعه قد عهد. ۋە مەبنى قىلغىنسەن مۇئەررەپ، مەرىپە، مۇنادا، مۇفرەت بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى مەبنى قىل. نېمىگە؟ ئانداق بىر نېمەسىنىڭ ئۈستىگىكى شۇ ئىسىمنى رەپئى قىلىشتا جەزمەن تونۇلدى ئۇ رەپئى قىلىش. بىز ئەمدى يۇقىرىدا ئىسىمنىڭكى ئۆزى مەرپۇ بولسا رەپئىلىك ھالەتتە قانداق ئوقۇيمىز؟ بۇنى شۇ بىلدۇق، ئوقۇدۇق. مەسىلەن، مانا ئىسىم سەھىھ بولغان بولسا پەش بىلەن بولىدۇ، رەپئىلىك ھالەتتە زەممە بىلەن دېدۇق. ئۇنىڭدىكى تەسنىيە بولسىچۇ نېمە بىلەن بولىدۇ؟ رەپئىلىك ھالەتتە ئېلىپ بىلەن بولىدۇ دېدۇق. جەمئىي مۇزەككەر سالىم بولسا، ئۇنىڭكى رەپئىلىك ھالىتى نېمە بىلەن بولىدۇ؟ مانا ۋاۋ بىلەن بولىدۇ دېدۇق. بىز ئۇنى نېمە قىلىپ بولغان؟ تونۇپ بولغان. شۇ تونۇپ بولغاندىن كېيىن ئاشۇنداق مۇئەررەپ، مۇپرەت، مۇنادا ئىسىم بولۇپ كەلگەن بولسا، بىز شۇ زەممە، ئېلىپ، ۋانىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ ئۇ ئىسىمنى مەبنى قىلىپچۇ قۇرۇۋاتىمىز دەيدۇ. نېمە دەپ؟ مەسىلەن، ئىسىمنىڭ ئۆزى مۇئەررەپ بوپتۇ. يەنى مەرىپە تونۇيدىغان ئىسىم بوپتۇ. ھەم مۇپرەتكەن. ئۇ ئىسىم نېمە ئەمەسكەن؟ مەسىلەن، تەسنىيە ئەمەسكەن. مانا مۇشۇنداق ئىسىم بولغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇنىچۇ، ئاشۇ ھېلىقى تونۇلغان. مەسىلەن، سەھىھ ئىسىم بولغان بولسا، ئاندىن كېيىن مۇنداق جەمئىي تەكسىر، مۇنداق بىر ئىسىم بولغان بولسا، رەببىنىڭ ئۆزىگە زەم قىلىمىز دېگەنتۇق. مانا زەمنىڭ ئۈستىگە ئاشۇنداق جۈملە مەبنى قىلدى. نېمە دەپ؟ مەسىلەن، يا زەيدۇ، يا رەجۇلۇن، ھەي زەيد، ھەي ئەر كىشى دېسەك، مانا زەيدنىڭكى ئۆزى يۇقىرىدا بىز تونۇغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭغا رەپئىلىك ھالەتتە زەم بىلەن قىلدۇق، يا زەيدۇ دەپ قىلىمىز. يا رەجۇلۇما، مانا بۇ ئۈچۈن ئۆزىدە بۇ نېمە بولدى؟ ئۇ مەرىپ بولدى. ھەي ئەر كىشى دېدۇق. بۇ ئۇ نېمە بولدى؟ مەرىپ ھەم مۇپرەت بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى پەشنىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ رەپئى قىلىمىزكى. ئەمدى تەسنىيە بولۇپ قالسىچۇ؟ يا زەيدانى، يا رەجۇلانى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. ئەمما جەمئىي بولۇپ قالسىچۇ؟ مۇسلىمۇنە دەپ، يا مۇسلىمۇنە دەپ ۋانىڭ ئۈستىگە پەش ئوقۇلدى. ۋانىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ ئۇنى مەبنىچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. وانوٍ انضمام ما بنوا قبل النداء وليجر مجرى ذي بناء جددا. ۋە نىيەت قىلغىن سەن بىر نېمەسىنى پەش بولۇشنىكى، مانا بىنا قىلدىلار ئۇلار نىدانىڭ ئالدىدا. مانا مۇنادا بولۇشنىڭكى ئالدىدا بۇ ئىسىم نېمە ئىكەن؟ مەبنىي ئىسىم ئىكەن. نېمىنىڭ ئۈستىگە؟ پەشنىڭ ئۈستىگە. مانا پەشنىڭ ئۈستىگە مەبنىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭ ئۆزى مۇپرەت مەرىپ بوپتۇ. بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭ ئۆزىنى يەنە نېمە قىلىسەن؟ مەرىپ، زەممىنىڭ ئۈستىگىچۇ مەبنىيچۇ قىلىسەن. نېمە قىلىسەن؟ زەممىنىڭ ئۈستىگە مەبنىي قىلىسەن. قالغان ۋاقىتتا قانداق قىلىمىز ئۇنىڭدىن كېيىن؟ ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنىڭدىن كېيىن قىلىمىزكى، ۋە ئىجرا قىلىنىدۇ. بۇنداق ئىسىمنىڭ ئۆزىنىڭ مانا يېڭىدىن بىنا قىلغان ئىسىمنىڭكى ئىگىسى ئوخشاش. يېڭىدىن بىنا قىلدى. ھا، بۇرۇنقى مەبنىي بولۇپ كەتكەن ئىسىمچۇ ئەمەس. بۇ يېڭىدىن نېمە قىلىندى؟ ئۇنى مەبنىيچۇ قىلىندى دەپ شۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇنداق مۇئامىلىچۇ قىلىمىز. مەسىلەن، يا ھازا دەپتۇ. مەسىلەن، بۇرۇن مەبنىي قىلىنغان بىر ئىسىم بار، زەممىنىڭ ئۈستىگە قۇرۇلغان. مەسىلەن، ئەلۇ دەيلى. ئەلۇ دېگەن گەپنىڭ ئۆزىمۇ مېنىڭ نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ مەبنىيچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن، يا پۇلۇ دەيلى، مەسىلەن، پالانى دېگەن ۋاقىت ئۆزىدە، يا پۇلۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇ بۇ يا كىرىشنىڭ ئالدىدا پۇلۇ دەپ ئوقۇغانتۇق. پەش، مەبنىي ئۈستىگىچۇ بولىتى مەسىلەن، بولىتى. ئۇنداق بولغاندىكىن يا نىدانىڭ ھەرپى كىرگەندىن كېيىن يېڭىدىن، بۇرۇنقى پەشنىڭ ئۆزى بۇرۇنقى پەش ئەمەس. يېڭىدىن كەلگەن پەش دەپ ئاشتاقچۇ، بۇنىچۇ قىلىمىز دەيدۇ. قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ بۇنى يېڭىدىن پەش قىلىنغان ئىسىم قاتارىغا قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىر سۈپەتلەپ ئەكىپتۇق. ياكى بەدەل قىلىپ ئەكەلگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈپەت يا بەدەل بولغان ئىسىمنىڭكى ئۆزى. مانا ئانىڭكى لەپزىگە قاراپ ھەم پەش ئوقۇيمىز. ئۇنى يېڭىدىن بىر مەبنىي قىلغاندىن كېيىن، ئۇ مەبنىي بولغان ئىسىمنىڭكى ئەسلى ئورنى نېمە؟ زىبەر. زىبەر ئوقۇساق نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، يا زەيدۇ زەرىپۇ زەرى ياكى يا زەيدۇ زەرىپۇ ياكى زەرىپە دېسەك بولىدۇ. يا زەيدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە مانا پەرەز قىلدى. زەيد بۇرۇن مەبنىيتى. مەسىلەن، مەبنىي ئەمەس، مۇرەب. ئەمما يا ئەكەلگەندىن كېيىن يەنە مەبنىي بولدى. چۈنكى مۇفرەت مەرىپ بولدى. مەرىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانىڭكى مەرىپ بولۇشى يېڭىدىن بولدى دېگەندىن كېيىن ئۇنىڭغا بىر سۈپەت كېلىپ قالغان بولسا، سۈپەتنىڭ ئۆزى لەپزىگە ئەگەشتۈرۈپ، مانا ئەل ئاقىلۇ، يا زەيدۇل ئاقىلۇ دەپ مۇنداق پەش ئوقۇساق بولىدۇ. ياكى ئەل ئاقىلە دەپ ئۇنىڭكى، چۈنكى زەيدنىڭكى ئورنى نېمىتى؟ ئۇ مانا زورنىڭكى ئورنى مانا زىبەرتى. مانا بۇ زىبەرگە قاراپ ئاندىن زىبەر ئوقۇپ ئەل ئاقىلە دېسەكمۇچۇ بولىدۇ. مانا ئىجرا قىلىشنىڭ شەكلىچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. والمفرد المنكور والمضاف وشبهه انصب عادما خلافا. ۋە مۇفرەتى مەنكۇرنى ۋە مۇزاپنى ۋە مۇزاپقا ئوخشايدىغان ئىسىمنى زىبەر قىلغىن. يوقاتقان ھالەتتە خىلاپنى. ھا، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزدا ھېچقانداق ئىختىلاپ يوق. ھەممىسى دەيدۇ، شۇ ئىسىمنىڭ ئۆزى مۇپرەت بوپتۇ. تەسنىيە جەمئىيچۇ بولماپتۇ. مانا. ئۇ ئىسىم نېمە بوپتۇ؟ نەكىر بوپتۇ. نەكىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مانا زىبەر قىلىپچۇ ئوقۇيمىز. شۇنىڭدەك ئىككىنچىسى مۇزاپ بوپتۇ. يا ئابداللا، يا ئابدۇراھمان دېسە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزاپ بوپتۇ. مۇزاپ بولغان بولسا، ئۇنىمۇ نېمە قىلىمىز؟ ئۇنى زىبەرچۇ ئوقۇيمىز. شۇنىڭدىن مۇزاپقا ئوخشاپتۇ. يا جەبەلەن، يا تالىئەن جەبەلەن. ھەي، تاغقا ئۆرلىگۈچى دېگەنكەن. ئەمدى تالىئەن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە زىبەر ئوقۇدۇق. چۈنكى ئەينەن مۇزاپ بولمىسىمۇ، بۇ نېمە؟ مۇزاپقا ئوخشاش. چۈنكى تالىئەن دېگەن ئىسىم پائىل، جەبەلەن دېگەن نېمە؟ ئۇ تالىئەننىڭ مەپئۇلى. ئۇنداق بولغاندىكىن لەپزىيدە ئۇنى ئىزاپ قىلماپتۇ. جەبەلەن دەپتۇ. لېكىن مەنىدە نېمىنىڭ ئورنىدا؟ يا تالىئە جەبەلىننىڭ ئورنىدا. بۇ لەپزىدە ئاشتاق مۇزاپ بولماي كەلسىمۇ، لېكىن مەنىسى نېمىنى؟ ھەي، تاغقا ئۆرلىگۈچى دەيمىز شۇڭا. مەن تاغقا ئۆرلىگۈچى دېگەندىكىن مۇزاپنىڭكى ئورنىدا بولغان بولدى. بۇنىمۇ نېمە ئوقۇيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىبەرچۇ ئوقۇيمىز. مەن مۇشۇ ئىسىمنى زىبەر ئوقۇشتا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ئىختىلاپ يوق. ھەممىسى زىبەرچۇ ئوقۇيمىز دەيدۇ. ونحو زيد ضم وافتح من نحو أزيد ابن سعيد لا تهن. ۋە زەيدنىڭكى ئوخشىشىنى پەش قىل ۋە زىبەر قىل. نېمە دېگەن دېسە، زەيد ئىبنى سەئىدىننىڭكى ئوخشىشىنى بولغان زەيدنىڭكى ئۆزىنىڭ ئوخشىشىنى پەش قىل ۋە زىبەر قىل، ھەر ئىككىلىسى دۇرۇس. ئۇنى نېمە قىلىپ قالما، ئاجىز قىلىپ قالما. ۋاي، بۇ قانداق بولىدۇ؟ ھەم پەش، ھەم زىبەر ئوقۇسام دەپ ئاجىز قىلىپ قالما. كەسكىن ھالەتتە دۇرۇس بولىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مەسىلەن، زەيد ئىبنى سەئىدىننىڭكى ئوخشىشى قاۋۇ. مانا، زەيد دېگەن بىر مۇپرەت مەرۇپ ئىسىم بوپتۇ. ئۇ ئىبنىغا ئىزاپ قىلىنىپتۇ. ئىبنىدىن كېيىن كەلگەن ئىسىم يەنە نېمە بوپتۇ؟ سەئىد دېگەندەك مۇپرەت مەرۇپ بوپتۇ. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زەيد دېگەن ئىسىمنى زەيدەبنە سەئىدىن ياكى بولمايدۇ، زەيدۇبنۇ سەئىدىن دەپ، مانا مۇشۇ ئىككى خىل ئوقۇساق نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئۆزى ئەلەم. ئۇنىڭدىن كېيىن ئىبنى كېلىدۇ. ئىبنى كەلگەن ئىسىم يەنە ئەلەم مەرۇپ بولۇشى كېرەك. شۇ ۋاقىتتا مۇشۇنداق ئوقۇشچۇ دۇرۇس بولىدۇ. والضم إن لم يل الابن علما أو يل الابن علم قد هتما. دەيدۇ. پەش ئوقۇش ئەگەر يانداشمىسا، ئىبنۇ ئەلەم يانداشماپتۇ. ياكى ئىبنىغا ئەلەم ياندىشىپتۇ. مانا يانداشقان بولسا، مانا پەش ئوقۇش جەزمەن ۋاجىپ قىلىندى ئۇ پەش ئوقۇشنى. ئۇنى پەش ئوقۇمىساقچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، يا غۇلامۇبنۇ ئەمرىن دەپتۇ. يا غۇلامۇبنۇ ئەمرىن دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىبنىغا ئەلەم يېقىنلاشماپتۇ. مانا ئىبنىغا. ئىبنى يېقىنلاشماپتۇ. مانا ئىبنىغا غۇلام، مانا. ئەلەم، ئەلەم ئەمەس، غۇلام دېگەن نېمە؟ خىزمەتچى، بۇ جىنس بىر ئىسىم. ئۇ زەيد ياكى ئەمراھۇم بولسا ئەلەم بولاتتى. غۇلام، غىلمۇن، غۇلمانۇ دېگەن گەپ، خىزمەتچى ئەرلەر دېگەن گەپ، بالىلار دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ جىنس ئىسىم بولدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشتاقچۇ بولۇپ كەپتۇ. مۇشتاق بولۇپ قالسا، ئۇنى زىبەر ئوقۇسىمۇ بولمايدۇ يۇقىرىقىدەك. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ يا غۇلامۇبنۇ ئەمرىن دەپ غۇلامنى پەش ئوقۇشىمىز كېرەك. ۋاجىپ دەيدۇ. ياكى ئىبنىغا ئەلەم نېمە قىپتۇ؟ ياندىشىپتۇ. ئىبنىغا ئەلەم بولغان نەرسە يانداشماپتۇ. يەنى ئىبنىدىن كېيىن ئۇ كەلگەن ئىسىم سەئىدتەك ئەلەم بولماي، ئەلەم بولماي، يەنى ئەلەم يانداشماپتۇ، ئەلەم كەلمەپتۇ. ئەلەم كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ زەيد دېگەن ئىسىمنىڭ ئۆزى پەش ئوقۇشىمىز ۋاجىپ. نېمە دەپ؟ يا زەيدۇبنۇ زەرىب. يا زەيدۇبنۇ نېمە؟ زەرىب دەپ، مانا نېمە دەيمىز؟ يا زەيدۇبنۇ زەرىب ئىبنۇ ئەمر. مانا يا زەيدۇبنۇ زەرىب. ھەي، ئەقىللىق زەيد، زەيدكى ئۇ ئەمرنىڭ ئوغلى ئىدى دەپتۇ. يا زەيدۇبنۇ زەرىب، مانا ئىبنى دېگەن گەپ زەرىب دېگەن ئىسىمنىڭكى ئارقىدىن كەلدى. كەلگەندىن كېيىن بۇ نېمە بولمىدى؟ ئەلەمچۇ بولمىدى. مانا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى ھەم پەشچۇ قىلىشىمىز ۋاجىپ. ئەمدى يا زەيدۇبنۇ ئەخىنا. مانا يا زەيد ئىبن ئەخىنا دېگەن گەپ. مانا ئىبنىگە ئەلەم يېقىنلاشماپتۇ. ئىبنىگە ئەخى دېگەن، ئىبنىدىن كېيىن ئەخى كەلدى. ئەخى كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەلەم كەلمەپتۇ. ئەلەم يېقىنلاشماپتۇ. يېقىنلاشمىغان بولسا، زەيدتىن ئىبارەت بولغان بۇ مۇنادا ئىسىمنىڭ ئۆزىنى مۇپرەت مەرۇپ بولسا، بولغاندىن كېيىن بۇنى پەش ئوقۇشىمىز ۋاجىپكەن، زىبەر ئوقۇشقىچۇ بولمايدۇ بۇنى، دەيدۇ. واضمم أو انصب ما اضطرارا نونا مما له استحقاق ضم بينا. ۋە پەش قىل ياكى زىبەر قىل، ئانداق بىر ئىسىمنىكى موھتاج بولغانلىق جەھىتىدىن نېمە قىلىندى؟ ئۇنى زىر قىلىندى. نېمە؟ نۇن قىلىندى. مانا نۇن قىلغان ئىسىمنى سەن پەش ياكى زىبەر قىلساڭ بولىدۇ، موھتاج بولۇپ قالغانلىق نېمىسىدىن؟ جەھىتىدىن. ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ يا پەش، يا زىبەر، مۇنداق ئوقۇساڭ بولىدۇ. ئۇ نېمىدىن ئىدى؟ مانا ئۇ ئانداق بىر ئىسىمدىن ئىدىكى، ئۇنىڭ ئۈچۈن باردۇر. مانا ئۇنىڭ ئۈچۈن، مانا ئىسىمنىڭكى پەشنىڭكى لايىق بولۇشى نېمە قىلىندى؟ بايان قىلىندى. يۇقىرىدا مانا زەم ئوقۇش ۋاجىپ دېدۇق. ئۇ قاۋۇم مۇپرەت مەرۇپ بولسا دېدۇق. مۇپرەت مەرۇپ بولسا يا زەيدۇ دېگەن ۋاقتىمىزدا زەم ئوقۇش مانا مۇستەھەق. ئۇ چاغدا بىز مۇشۇنداق نېمە قىلدۇق؟ بايان قىلدۇق. بايان قىلغان ئىسىمنىڭكى ئۆزىنى، بايان قىلغان ئىسىمنىڭ ئۆزىنى بىر شېئىر ئۇ يەر بۇ يەردە ئەكىپ، بۇنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلساق بولىدىكەن؟ مانا ئاشۇنداق، نۇن، نۇۋۋىنە دېگەن نۇن قىلىنىپتۇ. نۇن قىلىنغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنى مانا ئۇ يا زىبەر ياكى پەش قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا يۇقىرىدا زەم ئوقۇش يا نەكىرە مەرىپە ياكى مۇپرەت مەرىپ بولسا، ئۇ چاغدا مۇنادانىڭ ئۆزى مانا پەش بولىدۇ دېگەنتۇق، مەبنىي بولىدۇ دېگەنتۇق. ئەمدى بۇ يەردە بىر شائىر شۇ ئىسىمنى مەبنىي، نېمە، ئىزتىرار جەھىتىدىن ئاشۇ نۇن قىلىدىغان بولۇپ كەپتۇ. نۇن قىلىدىغان بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. سلام الله يا مطر عليها، ليس عليك يا مطر سلامي دەپتۇ. مۇشۇ ئادەمدە سالامۇن، سلامۇللاھى يا مەتەرۇ، يا مەتەرۇن ئەلەيھا دەپتۇ. مەتەرۇن دېگەن بۇ يەردە تەنۋىن ئوقۇلۇپتۇ. ئەسلى بۇ نەكىرە مەرىپە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇپرەت بولغاندىن كېيىن بۇنى مەبنىي قىلىشىمىز كېرەك. مەبنىي يا مەتەرۇ دېيىشىمىز شۇ كېرەكتى. لېكىن ئۇنداق دېمەي، شائىرنىڭ ئۆزى مانا شېئىرنىڭ ۋەزنى، ۋەزنىگە ئەكەلمەن دەپ مەتەرۇن دەپ مۇشۇنداق تەنۋىن ئوقۇلۇپتۇ. بۇ تەنۋىن ئوقۇپتۇ ياكى، بۇ دۇرۇس. تەنۋىن ئوقۇساق، مانا تەنۋىن ھەم پەش ئوقۇساقمۇ، ئۇ چاغىمىزدا يا زىبەر تەنۋىن ئوقۇساقمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ضربت صدرها إلي وقالت يا عدوا لقد وقتك العواقي دەپتۇ. مۇشۇ ئادەمنى ئۇردى ئۇ ئايال ئۆزىنىڭ كۆكسىگە، ئۆزىنىڭ كۆكسىنى ماڭا، ئۆزىنىڭ كۆكسىنى ماڭا ئۇرۇپتۇ. ۋە دېدىكى، يا ئەدى دەپتۇ. مۇشۇ ئادەمدىن ئەسلىدە نېمە ئوقۇيتتۇق؟ يا ئەدى دېگەن بۇ مۇپرەت مەرىپ بولغاندىن كېيىن يا ئەدىيۇ، يا زەيدۇ دېدۇق. مانا ما شېئىرىنىڭكى ۋەزنىنى كەلتۈرىمەن دەپ بۇ ئادەم يا ئەدىيەن دەپ ئۇچان نېزىم قىلىپ زىبەر كەلتۈرۈپتۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دۇرۇسچۇ دېمە. ئۇ قەتئىي بولمايدۇ دېمە. ئۇ شائىر دېگەن ئۆزىنىڭ شېئىرىنى كەلتۈرىمەن دەپ ئۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. وباضطرار خص جمع يا وأل إلا مع الله والمحكي الجمل. والأكثر اللهم بالتعويذ وشذ يا اللهم في قريز دەيدۇ. ۋە موھتاج بولغانلىق سەۋەبىدىن خاس قىلىندى يا ۋە ئەلنى جۇغلاش. ئەسلىدە مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئۆزىگە، مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئۆزى، مانا نېمە ئۇ؟ ئەسلى مەرىپە. ئۇ بىر ئادەم بىكار تونۇمىسا، بۇ ئادەم نېمە قىلمايدۇ، ئۇنى قىچىرمايدۇ. يا زەيدۇ، يا ئابدۇللا، يا رەجۇل دېگەن گەپنى ئۆزى، تونۇغانلىق ئۈچۈن دەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىكى مانا مەرىپىلىك ئالاھىدىلىك بار. مەرىپە قىلىش. ئۇ ئۇنداق بولغاندىكىن لامنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەرىپە. مەرىپە بۇ ئەسلى كەلمەيدۇ. يا لەررەجۇلۇ، يا لەزەيدۇ، يا ئەررەجۇلۇ، يا ئەززەيدۇ دەپ كەلمەيدۇ. ھەم يا نىدانىڭ ھەرپى ھەم مەرىپە، ئېلىپلاممۇ شۇ. ئىككىسى بىر يەرگە كەلمەيدۇ. بۇ نېمە؟ شۇ. ئەمما موھتاج بولۇپ قالغان بولساق، ئۇ چاغ زۆرۈر، ئېھتىياجىمىز باركەن. ئېھتىياج بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىدە يا بىلەن ئېلىپلامنىڭكى بىر يەرگە كېلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس؟ مەسىلەن، شېئىردا، مەسىلەن، مۇشۇنداق كېلىپ قېلىپتۇ. بۇ شېئىرنىڭكى ئۆزىدە شائىرنىڭ ئۆزى مېنىڭكى ما شېئىرىمنى بەيتكە كەلتۈرىمەن، قاپىيەگە كەلتۈرىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپلامنى ھەم نىدانىڭ ھەرپىنى كەلتۈرگەن گەپ بىر ئىسىمغا. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. لېكىن ئاللا بىلەن ئۇنداق بولمايدۇ. ئاللانىڭ ئۆزىدە موھتاجلىق يوق. ۋە ئاللانىڭ ئۆزى زۆرۈرىيەت يوق. ئاللانىڭ ئۆزىدە مانا ئېلىپلام ۋە نېمە كېلىدۇ؟ يانىڭ ھەرپى كېلىدۇ. مەيلى سىز ئۇ يەردە ئېھتىياجىڭىز بولسۇن، ئاللا دېمىسەك، بار گېپىم سەتلىپ قالغان، ۋەزنى چۈشمەيدىكەن دېسىڭىز، مەيلى، دېمىسىڭىز مەيلى، شېئىر ئوقۇسىڭىز مەيلى، قانداق ۋاقىت ئۆزىدە. بۇ ئاللا ئۇنىڭ ئىچىدە خاسكەن، يا ئاللا دەپ، ئەنە نىدانىڭ ھەرپى يانى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاللادىكى ئېلىپلامنىڭكى مۇشتاق كېلىشى بۇ دەيدۇ. شۇنىڭدەك، ۋە مەھكىيەل جۈمەلى. ۋە جۈملىلەرنىڭكى ھېكايە قىلىنغان بىر ئىسىم بار. مەسىلەن، نېمە؟ ئەل مۇنتەلىقۇ زەيدۇن. ئەل مۇنتەلىقۇ زەيدۇن دەيدىغان گەپ. ئەل مۇنتەلىقۇ زەيدۇن دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ھېكايە قىپتۇ. ھېكايە قىپتۇ، نېمە دەپتۇ؟ ئادەم دەپتۇ، ھەي، ئەل مۇنتەلىقۇ زەيد دېگەن ئادەم دېگەن بولسا، يا ئەل مۇنتەلىقۇ زەيدۇن دەپ، مانا يانىڭكى ئۆزى، مانا ئەل مۇنتەلىق بىلەن ئېلىپلام ئىككىسى بىر يەر جۇغلىشىپ قالدى. بۇ نورمالدا زۆرۈر ياكى دەيدىغان نېمە يوق. چۈنكى جۈملە دېگەن ئەرەب تىلىدا مەبنى. نېمە بولىدۇ ئۇ؟ ھېكايە دېگەن گەپنىڭ ئۆزى مەبنى بولىدۇ. ھېكايە دېگەن گەپنىڭ ئۆزى مەيلى جۈملە بولسۇن، مۇپرەت بولسۇن، ئاش باشقا بولسۇن، قانداق كەلسە ئۇنىڭدىكى يۆتكەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ باشقا ھەر قانچە ئامىل كەلسىمۇ ئۇنى ئۆزگەرتەلمەيدۇ. جۈملىنىڭ مۇشۇنداق بىر، ھېكايە جۈملىنىڭ مۇشۇنداق بىر ئالاھىدىلىكى بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە ئېلىپلام بىلەن لانى كىرىپ قالىشى دۇرۇس. ئەمدى يا ئاللا دەيدىغان بولدۇق. يا ئاللا دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ، بۇنى ئىشلىتىش نېمىسى دەيدىكىن؟ كۆپ ئالىملار ئاللاھۇممە دۇر تەۋىز بىلەن. مانا ئاللاھۇممە نېمە ئۈچۈن ئاللاھۇممە بولۇپ قالدى؟ ئېلىپلام تەرىپنىڭ نېمىسى دەيدۇ؟ بۇ يەردىكى ئېلىپلام نەدىن كېلىپ قالدى ئۇنداق بولسا دېسە، بۇ ئاللانىڭكى ئىسمى ئەل ئىلاھ. ئەل ئىلاھ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەل ئىلاھ بولغاندىكىن، نېمە، يا ئىلاھى بولغاندىكىن، يا ئىلاھى بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىڭكى ئۆزىنى مانا تاشلىۋەتتۇق. ئۇنى ئىلاھى قىلىپ قالدى. ئىلاھى قىلىپ قالغاندىن كېيىن چۈشۈپ كەتكەن يانىڭ ئۆزىگە ئېلىپلامنى تېگىشتۈردۇق. مانا ئېلىپلام كۈچلىگەن يا ئىلاھ بولغان ئاللاھى بولىدۇ. ئاللاھ بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن نېمە كەلدى؟ ئۇ يەردىكى ئېلىپلامچۇ كەلگەن بولدى. دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ دەيمىز. بۇ يەردىكى ئېلىپلامنىڭكى ئۆزى، مانا ئاللادىكى ئېلىپلامنىڭ ئۆزى تېگىشىپ كەلگەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نەرسىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاللانىڭ ئىسمىسى. ئاللاھۇممە دەيدىكەن. مانا بۇ ئاللاھۇممە دېگەن ۋاقىت ئۆزىدە مانا كۆپىنچىسى تەۋىز بىلەندۇر. يەنى يا ئاللاتى، شۇمۇ يا ئاللاتى، ما خاتا. يا ئاللا دېگەندىن كېيىن يا ئاللاھۇ ئەسلىسى. ئاللاھۇممە دېگەن نېمە؟ يا ئاللا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن يا ئاللادا ئانى چۈشۈرۈۋېتىپ، يانى چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا مىمنى تېگىشىپ ئەكىرىپ، ئاللاھۇنىڭكى بېشىغا مىمنى ئەكىرىپ، ئاندىن كېيىن ئاللاھۇم دەپ، ئۇنىڭكى تاشلاشتۇرۇپ، يەنە بىر نېمە بولدى دەپ، شۇ ئاللاھۇممە دېگەن، يا ئاللا دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. مانا بۇچۇ شۇ دەيدۇ. ئاشۇ ئاللاھۇممەدىكى مىمنىڭكى ئۆزى، مانا تاشلىق مىمنىڭكى ئۆزى نىدانىڭكى ھەرپى بولغان يادىن نېمە كەلگەن؟ تېگىشىپ كەلگەن ھەرپ دەيمىز. ۋە شاز بولدى. مانا، يا ئاللاھۇ دېگەن گەپ قەرزدا، شېئىردا. مانا نورمالدا يا ئاللاھۇ دەپ ئۇنداق ئانچە نېمە قىلمايدۇ، يا ئاللاھۇممە دەپ كەلمەيدۇ. ئەمما شېئىرنىڭ ئۆزىدە يا ئاللاھۇممە دەپ، تېگىشىلگەن نېمە؟ تېگىشىلگەن نېمە؟ يا. تېگىشتۈرۈلگەن ئېلىپلام، مىم. ھەر ئىككىلىسى بىر يەرگە كېلىدىغان ئىشچۇ، مانا يا ئاللاھۇممىدا شېئىردا بار. ئەمما نورمال گەپنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم يا ئاللاھۇممە دېمەيدۇ. بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئوقۇپچۇ قويۇڭ دەيدۇ. كەلسىمۇ بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئاز، شېئىردا كېلىپ قالىدۇ. ئۇ كەلمەيدۇ. يا ئاللاھۇممە دەپ كەلمەيدۇ. چۈنكى مىمنىڭكى ئۆزىنى يانى تاشلىۋېتىپ، تاشلىۋاتقان مىمنىڭكى، تاشلىۋاتقان يادىن مىمنى تېگىشتۈردۇق. ئۇنداق بولغاندىكىن تاشلىۋاتقان مېڭىنى نېمىشقا ئۇنداق دەيمىز؟ دېمەيمىز. شۇڭا ئۇنداق كەلمەيدۇ. يا ئاللامۇ دەپچۇ كەلمەيدۇ. كېلىپ قالسىمۇ شېئىردا ناھايىتى ئازچۇ كېلىپ قالىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىرقى نىدا نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.